السلام علیکم دوستو۔ دوستو، اڄ اساں مال چریندے پئے ہیں، تہاکوں مال ݙکھیندے ہیں، کیویں چراوݨا پوندے، کتنا اوکھا ہے، سوکھا ہے، تہاکوں ݙکھیندے پئے ہیں۔ ایں گھر وچ مال چھوڑی ودے ہیں، سارا ایݙو مال ودے تھیا۔ ایں گھر دے گھمائے کھڑا تھیا، اے کھڑی ہے تھی۔ اے ڳاں نویں گھدی تھی، ایندے اڳوں کھڑنا پوندے تاکہ نکل پوندی ہے۔ ہٹ، ہٹ۔ پرلے مال دے اڳوں بھئی ہݨی ودن تھئے۔ بھئی جاں او ودی تھی۔ اڄ تو منجھ دی ویڈیو ݙکھیندے پئے، منجھ دے اڳوں موبائل جو نہیں، منجھ بھڄ کے اتے آندی ہے۔ اے جوار دا گھاہ ہے۔ تے مال ہاں چریندے پئے ہیں۔ تو ڳاں ݙکھیندے پئے ہیں۔ ہش، ہش۔ اے ساݙی ڳاں ہے، بندہ دا کھیر رووے، کوئی مسئلہ کونی۔ ساݙی ایجھی شریف ڳاں ہے، کوئی مسئلے آلی ڳالھ کونی۔ ڳاں شودی شکل دی کرا کوڑی، سنگ وݙے نس، باقی ڳاں شودی شریف ایندے تے کو۔ تے بھئی ساݙی او ڳاں کھڑی ہے، بندہ نیڑے جو ونڄے چویج کول آندی ہے۔ بھئی تہاکوں اے ڳاں ݙکھیندے پئے ہیں۔ بس۔ او وچھی ݙکھیندے پئے ہیں، حالے نکڑی جئی وچھی کوں اتنا ہیلا کیتی پئے ہیں۔ بالکل انہیں تھݨے دے ہتھ لا ٻیٹھا، آدھی کشن۔ بس۔ بھڄدی ویندی ہݨ۔ آ، آ ولا۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳے، چن ملیر یوٹیوب چینل کوں سبسکرائب لازمی کریسو۔ اے نی نپݨ دی، اڄ ݙری کھڑی ہے، بھتریجے کوں چگی چا ماری اے، وجہ توں اے نی نپݨ دی پئی۔ وچھی دا 60,000 میکوں آکھیندے، میں نہ ݙیندا۔ وچھی ٻہوں قیمتی وچھی ہے۔ اے ڳاں بھئی ہݨ دی ہے۔ ڳاں نکڑی جیندے کرتوت ٻہوں وݙے وݙے ہن۔ اے رات دا چھٹ پوندی ہے چوری۔ او بھئی ہݨ اݙو ٻیٹھن تھئے۔ ݙوہیں پیو پتر کٹھے ٻیٹھن تھئے، او اݙو مال جھلی کھڑن، میں ایݙو جھلی کھڑاں۔ میݙی ہکا ڳاں ہے۔ میں کہ میݙے کولوں زیادہ مال اکا جھلیندا ہی نہیں۔ ہکا ڳاں ہے، بھئی کٹا کھل دا گھن ڳئی تے میں ہفتہ کھن گھن ویندی ہے۔ اڄ چھوڑی میں جا، انہاں نے مال چھٹا کھڑائی، میں کہ میں وی چھوڑ کھڑاں ڳاں۔ اے نویں ڳاں ہے۔ پھدی وی ہے، میکوں ہݨ نہیں دا پتہ لڳے۔ باقی صحیح سلامت ہے، پروں کولوں صحیح ݙسدی ہے۔ اے ٹردی نہ ڄنگھاں اڑجن۔ پر او بھیا ٻیٹھا ہے، تے اوندے اڳوں میں آکھیا میں پھدی ہے نا۔ اوں گھنوا ݙتی، اوندے اڳوں میں آہدا میں کہ پھدی میں اڳوں گھنا ݙتی تیں۔ چھوٹی اصل نکڑی جئی ہے۔ ایں وجہ توں۔ میکوں بھاندی یا وچھی آئی۔ اے ہݨ ݙیندے نہیں، 60,000 روپے دا آکھیا میں۔ اے ڳاں ساݙی پراݨی گھر والی ڳاں ہے، ٻہوں، ٻہوں پراݨی ڳاں ہے، ٻہوں۔ بس، بس۔ اوݙو ریاض گڑدھالی سݨدے ٻیٹھن، میں ان تے وداں تھیا ہک سائیڈ تے۔ اے ٻئی ڳاں ہے، اے ابو ہوندی ہے۔ اے سارا وچھا کھڑے تے پر توں گوݙی کھڑی ہے۔ اے ݙبی ڳاں دا وچھا ہے۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳے، لائک، شیئر اور سبسکرائب لازمی کریسو۔ چن ملیر یوٹیوب چینل ہے۔ مہربانی۔ اڳلی ویڈیو وچ ملدے ہیں۔